أت فونس بچون صوهو ما زتو مو گنٹ واحياتن سيد فضولياتن سيد ياسا جو حرام چاني قطر انساد غسي قرآن حيث واسو مول موچي چه باسان چشي سو تروش حالاكي بشوس عرض کران تمشي سو پوست آسان تروش روزن خاص کر مولس ماجي شو پوست دن آمو سغس روزن نرم تواي دزق تنسين جو رحمتش مثال رسول اقرم صلى الله عليه وسلم مولي شو تروش پوست دي كي آج الرجال قوامون على النساء تم شو پنن اكتري كي اك پنن سلطن تسمسو حاكمیت اك پکناون حکمرانی پکناون حکمران شو مگر آت موقس پر دل سے منان چی کی جنت چی مولي ما جندن خورن تا امساد گز دین ہے کے واس سشے بوئی کرنس حج سلام وأنت تقول لي: "أنا أنا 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 نحمد الله تعالى ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد قال الله جل وعلا بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون وقال رسول الله صلى الله عليه وسلم أنا وكافل اليتيم في الجنة كهاتين وضم بين السبابة والوسطى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم الله تعالى سبحانه وتعالى شمار حمد وثناء محمد الرسول الله صلى الله عليه وسلم بے شمار درود و سلام رب سنزو عظیم نعمت وندر اخ عظیم نعمت یعنی نعمت رمضان چه رب سنی فضل کرم سے نسبتن جاری و ساری رب اس کن کرو دعا رب اس کر ام نعمت کن قدر دانن اندر شما اوتری ل آخری عشر آو اخ میسیجز کمتامت اس یوکمت ماذا معظمه وبقي اعظمه ماذا معظمه يعني رتوك اكثر حصہ سا گزرو وان رود کم مگر بقي اعظمه یہ پات کن شو سوشو سار بھی کھو زیادہ عظمت ہو اسی عظمت وال عشر چھو يات اندر شي مسلمان هند ترى طريق لبنيوا اقشو سو يسپانن پان پیش شو کرن ثوکمت سنمت گورنکن دوہن اس کستامت تراوی رکوز باران آل شتمن تشتی
كيف روزن تي ثاقان تي دبان ول ونشن مي تي زياد حق وين دراو يعني سچو گڑنی کے وہو دوہو کھت یمن دوہن منز پات گسا تمس ونو عام پٹن محروم يعني بد نصیب کیا جو ونو اس بد نصیب تا چھو وجہ آخری عشرہ سے اس عظمت میج يعني عظمت راج ليلة القدر خير من الف شهر تريشيت وريت تريحت خط بهتر آخرات فرموك من حرمها ون يستمرات نشان محروم گو فقد حرم الخير كله سبو ساري خير نشان محروم رب اس منگو رب تی تھی بد نصیبی نش دینا یا رب اسے سارے نہیں کر لیلۃ القدر سو امیدوار بے یست اندر عظمت برکت فضیلت چھ رب اسے سارے نہیں کر دیتا تو امیدوار لیلۃ القدر کے اعتبار ال اس وچ ویت عشرس توئی کنچو یس پاک گو یت عشرس مز گڑنکم دون عشرن ہنی مقابل سشو محروم دویم چھ سو یوس یوت گڈنیکن دوہن وہن دوہن اوس تتھوی چھ سو یمن دوہن تھے ایم اس انسان اس ہکو ونیت یا جاہل نت غافل جاہل یم اعتبار ایم اس چھنی حس کے شریعت کیا چھ میں یسان یت عشرہ سندر کیوت گسل باس هول گنڈن کوت گو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری عشر اسمان گوش جاہی چھ بے خبر نت آسی امس خبر داری حدیث شم پتا سور شم پتا یا اس خبر داری مگر عملی ترقی ہوند حساس اسم یسن عملی ترقی ہوند حساس سوئی گو غافل رب اس منگو از تمام قسم کی غفلت او نشنا جا تریم شخص شو یوزن بروچ آسان رب سے دی فضل و کرم اس سخاوت اس مزدی یا ترات اس اندر یا عشر اس مزد بروچ بروچ ہمو بہو دہو پات نمازن تو باقی عبادت اس اندر تی بروچ بروچ تلاوت اس اندر اذکارن تو دعان اندر تی بروچ ہمو دیو عشرو پات یہی شو بر طریق سنت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تکہ اس فرما سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ یت آخری عشر اس متعلق کانا یجتہد فیہ ما لا یجتہد فی غیرہ یت مزا استیم کرا محنت کم سوال چھو نندر صدراب نکھتر ضروری کم اس کرا محنت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مز کات مز آخری عشر اس مز ما لا یجتہد فی غیره ین امی ورائی باقی ان عشر مز اس کرا گو جو سیسان چھو یمن راتن مز یا یت عشر اس مز تو ہند سنت لبن تمشو ساری خود بوڑ سنت یہی کی سگا سے آسن یمن دہن دہن مز مختلف تم سے دنیا بھی سرگرمی گسن کام گسنے اخر بھی گسن زیادہ آس تم سے ان عبادات اندر طاعت اندر گسے واریا اضافہ آس اگر سو یسان شو واقعی سنت اچ پیروی کریں رسول رحمت صلی اللہ علیہ وسلم تو اللہ تعالی دین اس تیمز اتباع تا اقتداء کرنو توفیق رمضان کے بارس منس چو اخ عام لفظ اس مگر لبنی ایمان کہ رمضان حسا چو عبادت ہو گیا یہ چھا بنا رمضان چو عبادت ہو گیا یہ چھو ساری خود بھوڑ بارو ظلم یا ترات اس فیٹ آتوانون کی چھو عبادت ہو گیا دیکھا جی عبادت کس بارس میں چھترے چیز ینزن یا ترات اس اندر کس انسان اس ماتیش گوڑنیوک شوس ایلیس عملی تی عبادت کے طور پر وچھو
گوڈنیوک چھوس کہ امس چھ یت رتس اندر پنن عبادتن ہند کرن محاسبہ کل تھو مش پائی تو چھو تھکمت مش پتا کہ بوتھ اس اڈن شابک تہ ہوب تم سیت اس ہوب تہ سیت نندر پیوا تم اگر روزن چھو ہوشا بس عرض کران کہ عبادت کس بارس مز گوڈنی ذمہ داری یت رتس اندر چھ عبادت گریت یس ونی یت یہ عبادت گریت سی دپا کہن رتن چھ عبادت چھٹی اکس رتس کر تی چھ عملی طور واریا کر یمر مول اسلاف دپک لا تکن رمضانیا بل کن ربانیا رمضان پرست ما بن سبن رب پرست رمضان پرست سے کنترہن یا ترہن دہن عبادت کرن رب پرست سے وعبد ربک حتی یأتی کل یقین یا بیکس آیت اس میں تشریح گئی فلا تموتن الا وانتم مسلمون مرنستام شد نسات اسلام است ایمان است پنس عبادت کس عمارت اس کریں رو گو یہ لفظ گچے ذہنو مزا کڑن کہ رمضان چھو عبادت اکریات میں کور عرض کہ رمضان چھو عبادت کس بارس مز ترین کامیان ہند ریات گوڑنیچ کون چھے سو محاسب کہ بچوس ربن سوز مدیا دنیا سوچ نمجد مد ایجنڈا ایجنڈا چھوئی وما خلقت الجن والانس الا لیعبدو نہ جن نہ انسان نہ پید کرمت سوائی یمی غرض خطر کی تم کرن میں انی عبادت ونید رمضان رجوع الاللہ کریت چھو تیل چھو ضروری گوڑنی چھوم اس کرو پنی زندگی حساب کی یہ ایجنڈا اس دن آو مقصد اس دن آو پروگرام اس زندگی ہون دن آو سو کت حد تا مچے اس پورا کرا یہ لیتا اس محاسب کرو اتنا سنچوان قسم لوکن کہاں چھو سو سدہ بچوس واریا عبادت کرا بچوس تھوک موت میں پیزوان تھوڑا کام بہن کرا مگر اکثر یوس باشعور انسان آسے تم سے زبان بیٹھانی یہ ہے لفظ سبحانک ما عبدناک حق عبادت یس پتا ایسے رب کیا گو کس گو یس پتا ایسے عبادت کیا گئی پتی یس پندن سیاہ کرتو تن پہ نظر آ سو ایسے زہیت مطمئن اعتبار سو ایسے اضطراب سو ونیل اضطراب روٹ کن آو مچا شیر نشت سمال نشت ضرورت کننا اضطراب اتیق صدق گو اتامت اضطراب مولوی یا کننا فوراں لگو ان فون یہ گو اضطراب چھ انسان اس اصلاح فکر دیو یہ رمضان اس اندر ایسی یہ اضطراب ایسی کہ اسنا چھن پنیس تخت پروگرام اس پیڑی ات کوتر اس سوزنا آمد چھت دنیا اس یہ کرنا اس اصلاح کوشش یہ کرنا اس ترقی ہوں اس کوشش ایت مزن چھو یہ اضافی عمل کرا اوی چھے مس اگر یہ تمنون لالچ صحیح چھو تو تیل وانا ویس لالچ لالچ دینا آمد یا تریت اس مز کہ اگر سے عبادت کرک چاہ سا حریص آواز اگر عمرہ کرک چاہ سا وی تخوتا سواب حج و گول سواب اگر لیلت و قدر جراد گئے نصیب ترو ساس روز خط زیاد روز گئی تا نصیب ایگو لیلت و قدر خیرون من الف شهر حسن بصری فرمو رحمت اللہ علی تسبیحة فی رمضان تعدل الف تسبیحة بغیر رمضان فرمان یوس ایک لکھ بانی رمضان اسم سبحان اللہ زن پرون غیر رمضان اسم ایک ساس لکھ سبحان اللہ شنب ظاہر لالچ دن آمس یہ چھا ہوت ہمی محاسب ات نتیج میں سکرے حساب اتی رمضان آو میں چھا رب سن عبادت کریں
بوي شو ستي مجرمان هندي جماعات اسم بوي تي كارا يمي ربن دون نكر بوي تمنش پات يمي رب فرمان كار بدبان بچوس جنتي مگر کام کرا جهنمی انس ان بچي ابن عملي ترقي کرا تبي هكو اسي اترتس ونيت يشو كسرتي عبادت كريات نكي عبادت جز عبادت اندر گس ہری ارگا سنا چن کو ہن دشا کو ذمہ داری وے انشاءاللہ اس نہیں ہا میت ما اس مشورو کو ذمہ داری وے عبادت کے بارس مشر رمضان اس مل اسرا ذمہ داری گڈنی ذمہ داری گئی محاسبہ ساری سے گزرے ان سے پنی زندگی حساب کا جو سالانہ محاسبہ پروگرام نمبر زو یل محاسب کرو اچھے شہر بن جگی تیر کیا شکارن تارے کی عمل مز عبادت اسم صدرن یا باغ الخیر اکبر اے روت ساڑن والے روٹ پا و یا باغ شر اکسر اے شر اسم بین والے روٹ یا گئے عملی تارے کی مگر تری مت اہم پوائنٹ یوزن عبادت عملی ہندس بارس مز رمضان اس مز اس پیٹن آیت چھو گسا سو وہ اس کور یہ تربیتی پروگرام یہ ٹریننگ کورس رمضان سالان مگر نوین تو تات پولیس اس مز نفر آپ ٹریننگ کرا ام بچو امس مثال کے طور پر ام سندی بچو کنسات ام سندی زندگی ہون مسئلہ آسا امس سمسا تے زندگی ہن مسئلہ اسی مجھے پن پان بچاؤں دفاع کروں اگر امس نون رتن ہن جیسے میں ریگولر ٹریننگ چھ ملنا اگر نہ امس پتہ نہیں زنی پن پان تو بچاؤں اس ترقی امس ٹریننگ کیا ہے سر جواب نہیں بس ام سن چھ مسئلہ جان سون مسئلہ چھ ام سن کو تو تھود تو ایمان تبھی کی نتن یم سات اسی ٹریننگ پروگرام چھ کرنا وان یہ عبادت کرو سا تو چھو یمن دوہ اگر کس انسان اس نفل یا سنت من تو زیادہ کھو زیادہ تراوی اگر ہم اس تراوی ہن زرا کو چھ گسا جو باجے پنسان مولویان کرا فون اس کیا بین باجے اس منا سانی بستی گسا تو ابو کو کیا جی امس ستار کیا پیموت بس اوت قیامت وانان تن تتا او قیامت وات یہ لوگوں میں ہزا یہ کار برابر تو تاوی چھس بہ نقل کرا شبن بیٹھ کو تا محنت چ چلا الحمدللہ اللہ تعالی دین محنت کرن دا او مگر یاد تھے جو دہن شبن رلے بھی تھکی نو تو ایک فرض نماز سے مقابل کو دو آک فرض نماز سفارز دے رمضان شوتی ہم بچوس رمضان بعد چند نمازن ہنس گات کر اس لئے کہاں تا کہ میں کور کعب شریف اس لئے منعی میں سری دخشت ام بد گئی میں ویریس میں نمازن چھٹی تریم مسلشی یہاں عبادتو کہ یسی ذکر تھی محنت مشکت امی عبادت منز کیا حس گئی تے بیدار یوس تے بائیں پوشون ایسی کوتام ایز ہی جس سندر استامن یہ ہے چھو اہم مس ایز ہی جس سندر استامن گچی نا جسو ہی اس پوشن سو گچی پوشن وعبد ربک حتی یعطی اکل یقین سو گچی مرن استام سو ہی اس پوشن گو عبادت کس بارس میں چھو رمضانی ٹریننگ کورس اس طرح مطلب یہ چھو آز کتا نقل کرو تا ہی زیاد زیاد کتا خورا دیتو نہیں ترے چیز نمبر اک اس کوتا کور محاسب پنس عبادت کس مطلب اس سان زندگی ہون چھو نمبر زو تمی سچن کوتا گئے شرمند پت کوتا کور اس ترقی ہنس کوتا گو اس حس بیدا مگر نمبر تری تمی حس سے کوتا گئے باقی زندگی خوتر صدرن خوتر تایا یہ چھو رمضان اس ماز عبادت و خصوصی پروگرام رمضان اس مزیم اس لکھن ڈیوٹیز چھے تی من مزم چھا آپ ڈیوٹی
سُو گو قرآن کریم مگر یتنا شبه سوال سو کیا چھ کرن قرآن کریمس ہاں تو شو یمن دوہن چھ آسان چلان یہ سخر بحث کانچ ونہ میں حض کر یہ چلیٹ میں حض کر پیتی چلیٹ سان تعلق اللہ تعالیٰ کرن سارنی ہن سلاوت خوبو بید رب آئیسے سارنی قرآن کریم حقوق زیادہ خود زیادہ ادا کرمکتا ہو مگر بے شو مسئلہ یہ ہے اصولی طور ونو بر رمضان چھن تلاوت قرآن اکریات بے شو سوائی اتا اس ونو رمضان چھن تلاوت قرآن اکریات تنو مطلب گو کہا ریت چھو قرآن تھا ونو ویٹ برابر چھو اسی کرا یتکون شاعر انتی کندام یل اشواتا رمضان تل چھ اس کھولان برابر شو اسی کرا رمضان چھو در حقیقت رجوع الی القرآن کریات یعنی ایکس انسان اس گو سی ذہن اس مزون اس بیا دنیا اس اندر آو او تامت کر میں عرض میں آو دن ایجنڈا سبو وما خلقت الجن والانس الا لیعبود عبادت وہ چھو سوال چھو دپا میں گو سن روڈ میپ میں گو سن خاک میں گو سن نقش میں گو سن طریقہ کار میں پاکن کت پوئے سوئی طریقہ کار کیا چھوس جواب دیو انو افتار اس کس منٹ ہاں چلو شکر مدد تو میں انو جالدی جواب دبا میں توشو ایت حساب اسے جان چلے رب کرن رحم عرض میں کرن کہ رمضان چھو رجوع الی القرآن اکریا بے ہوائی کا بچہ دو رجوع الی العبادت بچہ چھو رجوع الی القرآن قرآن کریم ایک شر اس پر ہم حقوق اس کار ٹھہرو قرآن مجیدی قدردان تیمی جو حقوق کس حقوق چھو بوز بیت کس حقوق چھو دائی ذہن اس میں شیئر بے کنس کیا تم کام یا زیادہ اتیق سب تیکل وانس شیئر بوزو کرو شو مار قرآن کریم یہ لئے اس حقوق اچھاو کوئی تیہ اچھے یو تام نے اس تم سوری پالو تو تم حقوز اس قرآن کریم قدردان بینیت اس کل آلی من ونیت کر تلاوت بنو گوڑ قرآن خان بلکی چھو سالف و مز غالباً یہ حسن بصری رحمۃ اللہ کلام واللہ عالم فرمان نزل القرآن للعمل به قرآن مجید گیو نازل تاکہ تخ پٹھی کرن ناز جواب کیا چھو خورا قرآن مجید تو درو اندر بیٹھو مسجد مانا تو ہلال سب کت بیٹھا سواد اس گھنٹس گھڑ اس گھنٹس کرون تقریر بیش انشاءاللہ بوتی قیام میں بھی ہم بروی تے آسان ڈیوٹیز نبائی ماز اللہ خلق کرن یہ ہنس دے اساس سار میں ہنس محنت کو بول اگر کنی چیز ہی ایسے دا حقوق آسان آق حق ادا کرنے سے کپیر چھے زمان اس سے کور اس کا در فرموک نزل القرآن للعمل بے قرآن مجید حسا گئے دنیا جی طور عملی خاطر نازل فَتَّخَذَ النَّاسُ قِرَاعَتَهُ عَمَلًا لوکان ہنس بد قسمتی تمو بنو امیش تلاوت عمل کیا لوکان ہنس بد قسمتی شومی قسمت کی تمو بنو امیش تلاوت عمل تمو مطلب کیا گو تمو دب اسے سب پارو یہ یتھوی پور اس مقلو امیش دیوٹی مانچون اس کارون اگر تم یہ بزرگ یا زمان اس مزار سے پاتے وچھا یہ ایسی ہیں لوکن یمن اک کتاب نہ پارا نہ گرسی مزار دس رزت کتاب تم کیا فرما ہوا اس مطالعے تم اس قرآن خان لوک مگر دو بھی عمل مزار چاہو تمہیں اس کمزوری ہے ایسے کونوں ملی تم اس بے عمل یا بد عمل سانی اعتبار اس تے من تھوڑا کمزوری بمقابل یم تے من برون گزرے مدے یا کن ساتھ ونو بازن مز واریا کمزوری تے مگر تے من مقابل اس تے من مز کا مقابل تے اس تے تولو تے من سے پان پا
پت فرما تمن کہ تہ کرو غلطی اب تہ لجو یہ کتاب پارن تو بس پارن سمجھ اس مکلو ات عمل کر بس عرض کر اگر تم آج اس وچھان یم رت وادن اخ صفت قرآن مجید پارا تم کیا فرما اس متعلق قرآن مجید کے حقوق نزل اس کا کرو نمبر اخ صحیح ایمان قصد عدیق صاحب نمبر ز سب ان حقیقی احترام شرعی طریقے پر احترام نمبر 3 یہ کتاب ہے چھ خیرکم من تعلم القران ہے چھ یہ کتاب نمبر 4 یہ کتاب پت پر تلاوت کرنے میں نمبر 5 تلاوت کرو اس سے چھ بوزن تے امج تلاوت پڑھنے یوت چھ کافی بوزن تے رسول رحمۃ اللہ علیہ وسلم فرمان صحابن پڑھیو تو بوز کیا فرما ابن مسعود رضی اللہ عنہ اقرا عليك وعليك انزل بپر ہز تہی پہن قران تہی پڑ گو نازل انی احب ان اسمعه من غیری فرما اس میں چھو پسند با اسا بیکن نشت قران بوزا اس نے پان پر اس کا بولا بیکن کس ذمہ داری گئی ہاں نمبر 6 تدبر کرنا امکان آیا افلا رب فرما افلا يتدبرون القرآن کیا مشنا قرآن استدبر کران ام على قلوب اقفالها کن دلن چکلف لگت تمیک مطلب ہو یس انسان قرآن مجید استدبر آسے کران تمیش دل اس لگت کیا یس نپاری یس نبوزی تدبر خاطر چھنا اس پارون تو بوزن ضرور ہے یس نپاری نبوز تمس کیا لگی تمس نہ سر سے وجود سے کلف لگی سوچ پات گنڈے تھا سا یس پیرن چھ گسا میری تو منز اخوا تھئی ہوا تمشن پائی میں چھ لا خیر پر بون تام دگی متر کتاب ہم سے میں اخوا تھئی ہا کو ذمہ داری گئی تدبر تدبر اس پر تھوڑا بیکار نمبر 7 یہ تدبر کرے امسین اتمز خبر امم سابقہ ہم پاک کن گزرین کن قومن ہوں دور نبوت چھے تو قیامت تام بلکہ قیامت بعد اندر قیامت اسمال منظر کا سن تو جنت و جہنم احوال تو من ہوں خبر تو من سار نے خبرن چھو مسکارون کیا چھو مسکارون تصدیق پوزمان ذلك الكتاب لا ریب فی نمبر 8 یہ قرآن کریم امی کم دن احکام چھ من پر گسن عمل پیرا حکم آو امی جگہ ساسن تعمیل منع آو امی جگہ ساسن پارے ہے اچھ بنا تطبیق اچھ بنا امپلیمنٹیشن کس ذمہ داری گئے نمبر 9 یہ قرآن امی جگہ میسیج بے انتام باتن آو پچھ بن ذریعے مثال کانچو واز پارا یہ باتن آو کہاں چھو ات مجلس منعقد کرنا سندر رول کرا یہ دکھو بات نہ ہو کہاں چھو مختلف طریقوں یہ من مجلس ان بکا بشت قرآن کریم کی میسیج عام کر مچکات کر یا کتاب عام کر مصحف عام کر گرزے کی دید تعلیم عام کر عام کر اس مزن تشی مسکردار نے بابا کس ذمہ داری گئی ناو نمبر 10 یست کا زبان یا قلم ات کتاب خلاف وکے تم سات سین سپر بنت ات کرن لفا مول ون ات خلاف تم از دبن تو چو میں محترم و مکرم مگر یہ کلام نہیں واپس تکیا جراب سن کتاب خلاف گسا یل من مولی شوانون کوشی پر ونو آت بارس من شن لحاظ کرن مولی اس پات کوز دبو نایی نشو لحاظ وان چو سوال یم یم دہ ذمہ داری چھ سوئی زندگی چھ ایسے وچھیں آت ذمہ داریان ہنجس پرزمس مس یا اینک لوگت کتنا شئی سلیم دہن ذمہ داریان ہنجس کات کرو کتنا سنجھو اس کارا جواب ہی نفس قرآن مجید کس بارس مز میں دہ ذمہ داری عرض کرے تم دہ ذمہ داری نباؤن کس بارس مز کتنا شئیس کھاڑا اشس اشا مقلومت ہاتھ پرزن کرے
سوي محاسب وكر يحشر رمضان جن يتا سفر مت بس مقلو مي چھ بنن آئین بنن کون سچویشن بنن یتس ونان چھ روڈ میپ پن زندگی ہون مي چھ سوي مشت اوس مر گومت بوجو ما انزلنا عليك القران لتشقى اشنو تو ایتن نازل کرمت قران تو بنو بعد بخت گوسو انسان جو بعد بخت آسان یم یس نے قران یس نے نصیب گو تم سے زندگی ما یمن حقوق ان ہے ادائیگی خاطر اسے قران مجید اس کو رجوع کرن یمن ذمہ داری ان دے بارس ما فکر مند بنن عملی طور کوشام بنن یہ رمضان سمجھن شاہدی قران یہ یہ سمجھو تفسیر تلاوت مت پانے زیاد کہ جے ان سمجھ آو من دہن ذمہ داری مش میں آپ ذمہ داری کیا چیز تلاوت یہ لگا فورن زیاد خود زیاد کریں گے نا مگر یاد تھو یہ اس انسان صرف یہ سمجھی دو یہ اس انسان صرف یاد ہے اس میں شو بطول قران پران دو حسرات مگر ان علاوہ گو نہ ٹس سے مس بقتنا شوس میون کردار کیا میون اتوار کیا میون طریق کیا جو منافقان تلاوت کرا یہ جو حدیث مبارک اس مزان آمو کہ زبان چھ بڑا آور تلاوت اسد مگر عملی خوارجن متعلق کیا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تحقیرون قراءتکم الى قراءتهم صحابن فرماوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن صحابن خود حکیث بات تنپت ینوال المزقہ قرآن زیلت فرماوان چھو تو ہے ایسو پانی تلاوت تین دس تلاوت اس بروٹکن حکیر زانا کون دس تلاوت اس کون دس تلاوت اس میں بات ہاں تو بور گمی زیادہ سب چھا کریں فرماوان رسول رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ کرامن رضی اللہ تعالیٰ عنہ تو ایسے تہنز تلاوت تین جس تلاوت اسنش یعنی خبار جن جس تلاوت اسنش حقیر زانی تو اسے دبا اشن یہود یو قرآن تگوینی مگر یقرؤون القرآن ولا یجاوزو حناجرہم اس دن قرآن پرا آسان فاسن حٹ بون وسان حٹ بون وسنو گو یہ تا اللہ چھا سچو سود بیل کس من جانا ہو گو ولی لے مسوانان چھنے سے یہ شن رٹو نسوی امساد گسے آسان یہ حٹ بون وسان بینی حسا واتن زکرور رفی پرابر جی امساد گسے حٹ وسان یہ تھوئی بڑی یہ چیز حسن چو چانی کھوتر ناجائز جیسے چو حرام چانی کھوتر آت فونس پر چون چوہو من زکو وہ گھنٹے واہیاتن سید فضولیاتن سید جیسے چو حرام چانی کھوتر انساد گیسے قرآن ہے کے واسو مول موچی سے باسان سے شیسو تروش حالانکہ بچوس عرض کران تمشیسو پوسٹ آسان تروش روز خاص کر مولیس ماجی شو پوسٹ دن آمو سگس روزیں نرم توجہ زکتن سنجھے رحمتش مثال رسول اکرم صلی اللہ علیہ وسلم مولی شو تروش پوسٹ تھی کیا جا الرجال قوامون علی النساء تم شو پننگ ایک طریقچ اک پنن سلطن تسمس حاکمیت اک پکناؤں حکمرانی پکناؤں حکمران شو مگر آت موکس پر دل سے منان چی کی جنت چی مولی سما جنجن خورن تھا امساد گز دین ہے کے واسو سشے بوئی کرنس ہوئی سلام ونچی چا دپا چگاس تیمس یور سلام سشے دپا ہو بے چوشو میوانا تیمس بے ہمان سو مول تیابن بری آواز ورشی ہوئی جواب آواز امساد گز یہ دین ہے کے واسو لانت ہر ان قرآن کریم تی من لوکن یم رشتی چا ساتا یم رشتا شلات مول کارا یلی بوس سن حقوق آسان ہمسائی سن حقوق آسان یلی زکاة کو مسئلہ یوان چو امساد گسی بوان واسا آکے بوان پیر صاحب اس کھانا و بات یا مسافر از دن با تومل پیال تمسی چھن اکی کارور چھ
داي لاش ربي زكاة هزم نفع تندو غسي قرآن آهي تواسو نچي خواري جن هز تلاوت سوستن پور عمر رمضان چوز وقات کر سوستن پور عمر سو تلاوت جي خارجي تلاوت اگر نا آت سويت عمل بہرحال اس میں قرآن کریم کے حقوق نزکات کران چھے اصلاً شو قرآن نازل بمت کم خطر یوت واز حق نبا پیر تھے میں گا چھے اور جواب تھی اصلاً شو قرآن بمت نازل کم خطر عملی خطر مگر عملی خطر لیسی قرآن پرو سعود ایسا سن تدبر تدبر الشزوات آگوئی کی ایسا ایسا پان السلحیت عربی زبان اصول تفسیر چواقفیت تتمروٹ ایمان اد ہے کوئی سا تدبر کے دکات کتا ہے وہن اگر نیاز تیلے گا سے آسن قرآنی مجلس یت اندر اس بوزا ہوئے اللہ تعالیٰ سے آیات طلبائی علمن نش اوائی رمضان شہر القرآن مانا ہبو تیلی چی اشی سمجھ آمو تو اشعات پیٹ یل میں دبیا عطیق صاحب ایسا یا ترہتا ساز کوری ایسے قرآنی کورسا یت بس ایسے روزان آخ سپار تو ایسے استادن سمجھو یا ترہتا سما روزان آخ سپار ایسا کرے یہ انترہ سپار کمپلی یا آگ گھنٹتے ہیں کہ کم از کم لگی زیادہ خود زیادہ ہے کہ زیادہ تھی لگی با کیا ہوا نہ ہوتا ہے اسکور اوتر بے مناس میں شاید چلانے الخیر سٹوڈیو کون اس ماہ سے گوچھ موتی ابوز موتی ہمیں اوکی ہیں ون چونکہ قرآن کریم تفہیم و تدبر کرو اس تاک لگی ٹائم جار فیلحال تو بھی من آج جلدی من دمک اس کرو کھلا سے قرآن دہن پنہن منٹن مز کرے آخ آلک اکی پاری ہون کھلا سے مجھے بابو شاہ آت کہ اکیت پیٹھن چھو واچ گسا رمضان شہر القرآن یتمن سن اسلاف اس حدیث کتاب تھا وہاں ویٹت تلان کیا اس قرآن حدیث کتاب اس نے جو ویٹت تھا اس کوس کتاب چھا ایم کھوتے یہ یوس میں ایسے آیت رتس منزتے ایم ایک پاری ہوند پندہن منٹن خلاصو چھلے وہاں وچھلے سو کس کتاب اکثر چھو اس دوہ اس رات اس موبائل اتسی کے یعنی ونو مطلب جل بو سوچا اتکویتا چھو واج کرا ایتو بوچ میں باقی چھو تب بائیس ملینز ویوز کا چھو ایس مزی وان چھو تیسا ارمی پتا بل الانسان ولا نفسه بصیرہ ولو القا معاذیر انسان ونتن کویتا اتروت مگر تم شب پتا بکتن چھو اس خاڑا چھو رب فرماو اس لئے مسئلہ چھوئی چیز یہ تھے رتس اندر کی حکنا ایسی قرآن مجید کی اکی پاری ہون دیلی خلاص دہن منٹن اوچھت اس کیا چھو قرآن مجید اس کو رجوع کرانا یہ تھے رتس اسے تھے جو یاد مہربانی تو مہربانی تو یہ چھو آخ اظہار جسے سے یہ تھے رتس مز تلاوت چکارا ہمو دہو حقو مز آخ اظہار مگر اظہار شن سوری شن ہر چمکنے والی چیز سونا نہیں ہوتی اگر تی آسا تیل فرماوان تیم خواری جن فرموک تلاوت نہ تیون توہی تیونزش کریں کیا مگر یخرجون من الدیل کما یخرج سحم من الرمیہ کمانی مزل تیر چیل تراوان یہ پھر سسالان چو نرمی سان تیتھائی پکشو تیم دین مز نیر نیر سالان اسے اوائی کی نتن چھو اصل مسئلہ یزن چھو سو چھو پن زندگی وچھن قرآن مجید کی عینک لگی تھا اس بانو بات وچھن اس کتنا سن چھو کھڑا اس کیا آت کتابی ہوں جس بار اسمز کاران اچھا پیج پیج ام کے شفاعت اس لایا آخرت اسمز تی کیا جو قرآن مجید تی چھو شفیع المذنبین گناہگارن ہن سفارش کرن ہو رب کائنات کرن اس ام کے شفاعت اس امید ہو مقدم سے مضبوط بے زیادہ تکیازی میں آس ورہ متفرق کلام تا ستن کرنی مگر تدبر قرآن کس آخ مثال اس میں تبرونٹ کنے تھا ونچہ
سوچو سورة تل كس سورة پر مشورة واسمه سورة تل ماو شكرش آغزي چه جواب ہے سورة ماعون چونکہ رمضان اسمد اس قرآن کریم مجواریا خدمت کر مگر اشاء سار نفائی کے اس قائد میں سمجھے کھاڑا ونیم منت اس ونجن اسی امبروف کرنے سمجھے تدبر قرآن تدبر گو کیا گو دبر شعر بیس حضوانا سپائنل قوڑ اتھانا ریڈ کی ہڈی اچھ بنا دوبو یہ انسان سوز اصلیت کلام کس اصلیت اس نشوات نشوانا تدبو رودایات سوری تو رکھ بگری دوبر کیا گو تدبر کیا گو یوں تو نہ بگری بشوز عرض کرا انسان دپان چھے اتفاشن تی مشاہد اسمس دپان انسان چھو سوری دادران مگر یسی پتیم اڈی چھے ایشہ روزہ موجود اللہ وعال رب چھو آخر تی قادر اگر یہ دادری تو ایتی تل سی سوچ سورة یاسین اسمس کران سوال یمن توی کنی ایسی تم دو یل میں پیدتے کرن وان چھو تو پچ میں دوبار آنے ایشہ میں کر رشکل اس لیے تچ ونا واریا دبا یا سچ اصلیت اکس انسان سے یہ روز موجود امی پر تلے اللہ تعالی قیامت اسم واللہ عالم بہرحال یہ چھا اہم اکس انسان سے انکھوتر اسی ریل کی ہڈی سپائنل کارڈ اتوانا مجھنا یہ اصلیت کلام کس اصلیت استام واتنس چھونا تدبر کرو اگر با کاتھ کاران چھو سوید پر با یسان کیا وانن بہت سوچتا ہم ایسا زکاة کرنے تو ایسی نمبر آپ رمضان نحن چھنے عملی ہند ریت یہ چھو عملی انقلاب ہو کریت دویم چیز دوک میں مقصد چھو عبادت روڑ میپ چھو قرآن یہ اسوز نے جو بنیستا مانا یہ اس تدبر کے لئے تعلق ماہ حاصل ونے لیس کرو یک سورت تدبر سورت ماعون تاکہ اللہ تعالیٰ سے شہو امید یہ من تدبر چی یہ من لکچ مجلس ہی برکز ما کرے اس اللہ تعالیٰ آخرت اسماز یہ ترہت اس اندر قرآن کین قدردانن اندر شما حکنہ رب سن فاضل یہ ست رب کائنات سن کرو دعا یہ ہے کہ رب اس کر جی قرآن کین قدردانن اندر شما ما اون چا سور اسنا ما اون چھو ونام تیمن لکتن لکتن حاجت کن چیزن یم ہمسائیس چھو ہمسائیس نیش لگا بروٹ ازکن چھو نمن پائی کام پہن بروٹ یم ساتھ گروت چھو واریا اس یا سہولیت دور آسن واتا تم ساتھ اس ہمسائیس بازے پیوا ہمسائیس نیش تلوز ایتان نون پیالو اچھا آب ان شبو متلوز ایتان آب بالچین تلہ از آیت ان تنگر بیویلان ایج ان چیز ایسا ہم سائے ہم یمن لکن لکن حاجت کن چیزن چھوانا ماغو رودایا کسا قرآنی مجلس کرو یا ترہت اسم ایٹین تلہ از نوان تلہ از دیتی ایک سر جوا کیا کرو یہ وہ رمضان شہر القرآن سا اس گز قرآنی مجید کس تکہ از اشتر اللہ سے ساتھ پڑھ کرو عمل سوری تلاوت کرتے تھے حیط لیک اکیس حرفش دہ سواب سالی تالی پہ مگر کارن چھے عمل عمل کار کرو یلیس سو کلام چھے برا یو سائے سمجھو چھے ہوا یو تام استغفر تدبر کرو تدبر کن میں او تام یہاں کے ساسی پانس مز ایبیلیٹی ندگو ساسن گائیڈ اس تدبر کرنا یہا پرابلم چھے ناچو ایسو ہو ناچو ایسی ہے میں کن تھے جو کھایا تکی آج بوشش تم سی سوال کران گوبرا یہ اس قاتل چکا بوشش تم سی سوال اس قاتل آرز شز بکران سورة الماعون چھ ستن آیتن پر مشتمل مختصر سورة شریفہ پار ام امک مکہ مکرم اسمان نازل غمت رسول صلی اللہ علیہ وسلم پر امک پس منظر چھو چھو آدھی سور سمجھ مکہ مکرم اسمان اس مشرکینن مزد تو ہند اکثر دارا
كان روايت شو نيوس أبو جهل كان يوس آس بن وائل مزيد دفن مزيد ناو أشن تفسد أشييكي يوس أكافر سردار إمس أوس كن جنو بعد شو إيش هاي آز بوي إيش بعد شو كين كن جنو كان نفر يعني آگے بچے بیاگو شوق سے الگ ڈیفرنٹ ہے میں کنچو توجہ سارنی یو سخت ان پارٹی گیری کرنا تیسے کنچو ساتھ آز دیو جان کہا نفر بارے گیٹ ٹوگیدر آسان پارٹیز آسان دوستن بلاوان رشتہ دار بلاوان بڑا کیون چون کرنا اتام چون ٹھیک ہی یو اس منز اکی دو سخت اونٹ یا زباہ کرنا یہ چھ تفسیر ہے سوانا کس اونٹ آخ اونٹ کس پوائنٹ آس بمان فلاجون دی زبائی بتاو زیب کوئی گو کنسا تو اسی ماران کوتا ماز سدہ کوئنٹل سدہ کوئنٹل ماز مارن پاتو لو کھاوین یہ گو وار یا کیا مگر امس بدبختس نشان آو ایک ویزے آخ یتیم بچا یو تھی یتیم بچا آو یتیم بچا سا اگر یہ ماز پیس آگ دی یتیم اس کیا ہے نظر تم سو مسئلہ گو نا اوچ سے جانب آؤ مگر یہ گوز خطرناک پوچھ کہرے امس یتیم اس کیا گو یتیم اس کہرے اس کیا رب فرما فَأَمَّ الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ انسا یتیم اس کہرے ایسے ہوگا سا یتیم اس کہرے گو اللہ تعالیٰ ہم کو نازل برزات جلیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم أرأيت الذي يكذب بالدين كهل شتون خيال تنس شخص متعلق يا رسول الله صلى الله عليه وسلم يزن كاش كران كيس كاوس يتيم از دقلا مگر ربن فرمو نمين ربن فرمو قد دادو كو جاد امسون مسل چون كي امسي يتيم كران امسون مسئلہ شو ارائیت الذی یکذب بالدین امسون بدلی تیز دو حس پاسے ربن فرمو نو قیامت ربن فرمو بدلی تیز دو حس مالک یوم الدین دین کو بدل امسون بدلی تیز دو حس پاسے انز یتیم اس کیا یتیم اس کیا انہوں سے کیا میل دنیا آسمان بازید اپنس گری کتے چشیرے میں بیکہ کومی وہ گز اچھ سے گریگ دن اس پام لوگ دپنا سنچی بانو مستارو با باقی امدن واریا چھے تم دن اسے واچے مسکارون باقی باقی معاملہ تم دن پتا چھے گو دنیا اس منشی آتوی چھے کانی تر کیا پوش مالکن کونی واتر کونی بدلکت میل یقینن آخرت اس منشی اس لئے آخرت اس منز پاس آئیس آخرت اس بدلج سو کریا یتیم اس پرس یہاں سے پیری بھی کننا ونی ینن آخرت اس پاس ہوئی اس یہ کیا ذکر یتیم اس پرورش یہ کیا ذکر یتیم اس کیپ شو سوچو کیا ذکر لائی نے یتیم اس لائی تبای فرمو ربن فذالک اللذی یدو اولیتی یہای نفر غوصل اس یتیم اس شو دکلا اس نفر ابو جہل نے فرماؤن یسن آخرت کس بدل کس دوہس چھے پاس ہے وین کر بتائی سوا یم کم نفرن کو یہ جرم ابو جہل نے آس بن وائل یا کونسی کافر اس کیا جو دوہس ہوں یہ آس سدہ شد پانس دو جسم قیامت اسلامت کیا جس حاولی قرآن مجید اس منزدار ہے ارائیت اللذی یکذبو بالدین فذالک اللذی یدعو الیتیم کیا مطلب یہ شاہ ابو جہل سے کھتا اگر تو یتیم از دکھ لائک چاہسا چک آخرت کے منکرن اندیس مجرمن اندیس جماعت اس منز تو ایس اگر یتیم از لطمون کرو ایسا ایسے ستن جنتن من جا یہ شاہ قرآن اللہ سے قرآن پران ام آیات بوزان اشت تھر وطان کہ سان دے اسمہ شو کنسا تی یتیم از دکل ہو گمت تو اسمہ سو تمری ابو جہل تو ابو لحبہ سوچ
تفسير چھو تدبر چھو واریا ویسی مگر ٹائم گو پداوی کر با مقصد فرمان اللہ تعالی من چھو تیزانا یتیم تی کیا گو یتیم گو سو نابالگ یس مول رائے اسلام اسلام شن ونا یس آن پر جنا سماج تس بشوس فرم یتیم سگیر آسان چھو پانزا وہر نفر شیعت وہ سات جی وہ بشن یتیم شرعی ٹرمینالوجی من چھو ونا بالگ گسن برون کے لئے اکس بچس مول رائے ماں جی یتیم تی چھو یہ نہیں اسلام جس سانیس عرف اسما موج مرن چھو تکلیف رب سان مال ماجن کر مال یہ زند چھو رب تیہن ونا تکار مو مگر اسلامی ٹرمینالوجی میں سنم اس یتیم ونا نمبر ترے یتیم آسن خوطر شن مول مرن ضروری کیا لا پتا تی اگر وہ سو یہ بچتے ہو یتیم اما فرما اللہ تعالی رسول صلی اللہ علیہ وسلم کیا فرمو یتیم اس پرورش کرن ولس متعلق انا وکافل الیتیم فی الجنہ یتیم اس پالن ول تو باسو کتے قوم دی زمانہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قد فرمو کہا تین یتھ نزدیک رو کے پر اشار نمبر اک یعنی یتیم نمبر ز نس یعنی تین دس مجلس خاطر صحبت اس خاطر کو یہ منتخب اللہ تعالی فرما الله تعالى ولا يحض على طعام المسكين امس چن يتيز بمر كي يتيم سون ينه چن مسكين ان دس خاو نس چاو نس پر غبارا تور فکری مسكين جو آسان تو امس چن کھن چن تو پورا گسا دویم تور فکری مسكين اس دنیا چن سٹا مسكين اس آبیری کرنک مشنک وابست بنن چو ضروری تبھی فرمو ربن یہ مسکین نس کھاونس چاونس پہ ابارا اسے ابارنا سنو تو وہ اگر یہ پان اس کھاوان تے تو تی بس اس نہ نکلو تام نے بیان تے بھائی یتیم ان مسکین ان من کرو ابی فرما اللہ تعالی مبوز تا یہ کیس یتیم اس اس نفرن دکلو مت ربن فرمو یہ شو سنا پر اس نہ اخرت شفاعت گو آل شاس کرن پان اس ثواب بنا چھو اس میں یتیمن خاص پیرویا کران کیا آخرت اس پر کیوں ایمان آئیس میں سکتن آئیس تمیج لیول کیا چھو سوال دیوا میں یہ آیت پانس خود رو ولا یحض علی طعام المسکین مسکینن انجز بار اس میں کیا بکرا اگر میں آخرت اس پر پوز پاس چھے بکس مسکینن آسن آبیری کرن گو ون اگر میں یہ کو صرف پہلے گج نماز کیا پہلے رب فرما فویل للمصلی تو شوار لو تو شنو چا ایتی تھی چاند ہو چاند مش پایا حالانکہ اس تی چھ من چان یہ منتظمین تی چھ من چان یا ترتس پات ونس مگر تو یا بس اوقات چھ سائن نماز پازر چھ مہر پیوان الی سیمن مجلس مز کیا خارج چھ کر یہ میں سائل چھ وا یا مختلف ہم بات یہ وا فرما رب فویل للمصلی پس ول پس ول یتن نماز یتن کہ تو دیگه از اچنا فا فا سونا فا ی تعقیب انا کو ساز میں کوئی شخص اس متعلق ہونا ہے اس پر تو یو تو انسان ہے یہ ہے گو فا با فا تعقیب یعنی یم یم سے دیت حالات آسن تم سن چھو یم آم اگر سن نماز دی آسی تم اس نماز دیس وہ یم نماز بور چر صفس مزم اس مسکین سویت یتیم سویت محتاج سویت مگر ام سن دی آب یری خطر گونا آگ زرد تس سے مس فویل للمسلم ام بعد دب حتاز بچوز بڑا خوشو و خوزو وول میں چھے بڑا کتاب پر مساف پر رب فرما اللذین هم عن صلاتهم سے اس طرح نماز پر خبر کوئی سے کتاب لیش مز بے تقریر کرمی سے چک نماز میں شتو یا بائی بے خبر پائی شمتا نماز پروردگارا یم اسے نیران نماز اسے رکو تے کران سجد تے کران گام اس مزے محل اس مزے اس سری دپاں چ بیڑ نماز گزار را فرما الذين هم يرا
یم چھ نماز پران مگر یم چھ گڑ ہاواں پانس بچھس نماز یعنی کہ تسلی دیواں بے ہاواں باقین لوک کہ شو عبادت کر وہ چھ عجیب معاملہ چھ یم چھ ریا چھری ہن عبادت کر ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمو یہ سورہ کج مد نازل گوائی چھ کارس مش سورہ شمول مکہ اس میں نازل مگر ابن عباس فرما رضی اللہ تعالی عنہ آخری سور آیات فویل للمسلمین پہ اس چھ مدینہ اس میں نازل گم تم فرمائیں شو ابو امس عبداللہ بن ابی رئیس المنافقین اینڈ کمپنی متعلق منافقن تکیا اس تم اس نماز پر کس پت کن فرمو ابو جہل اس نماز کیا ہوس وا مگر عبداللہ بن ابی کا جو اس پر نماز مگر یہ اس واتا خیرات کا رب فرما قران مجید اس میں تہ حال یقولون لا تنفقوا على من عند رسول الله صلی اللہ علیہ وسلم یم جن رسول تم منافق آ کے کس آسان ونا کہ آ یہ لہسا یمن ہوں پوس یمن پر خرچ کرنا مسئلہ کومن صحابہ تے مسکین یم تا اصحاب الصفہ مسکین یا فقراء الصحابہ نزد جماعت یہ ہے عبداللہ بن ابی نماز کا دس پارا مسجد نبوی اس میں اتے نیرا ہو سمن ہو زبان یہ نہ آخ پوس دیو یہ نہ آخ پوس دی یمن خرچ کرو یمن ربن فرموتی ہے یہ خصلت یم چھ نماز ویزا سام روٹ کین خرچ ویزا سام موٹ ویٹ وچھو ربن کیوت عجیب سبو دیو ربن فرمو الذین هم یراؤون یم سچ کران دکھاوچ عبادت سبو دیتن و یمنعون الماؤون یتھے مثال کے طور پر اتیق صاحب تو بچ ایک سے جائے صفحہ سمان چیر وقودہ پریکٹیکل کرنے اس ربن محبت ہمدردی غم گسری نہ زند پم ترے رکوز بجائے پر بت رہا تر کو سی تے ہنگائر چلے مش دین یہ ہشناوا ام کیا جو ان نزو ام سی اتیق صاحب سے صاف اس نماز نماز پر نہ کرو تاکہ مبار یا مقاصد من من سے اخی کہ اس گیس اخی سے فکر تاوی فرما رب تو ہزی دکھا وچ نماز شو بڑ ثبوت تو چھ نہ حاجت کھڑا اخی جس و یمنعون الماؤون حاجت نہ کرو حالانکہ حاجت ہی واپس اس مکو اس روپے ہاتھ سے ہی واپس باقی جی حاجت چھو نہ تے شاڑا منیوز نہ حاجت کر سو کیا کر یہ تیم اس مسکین اس یہ لیو ہم اس نماز اس وہ تیم اس کیا ایسے حال پانے کرو تصور یہ چھو سورت و معون ایسے میسیج فکر دیوا اللہ تعالیٰ سمانگو رب ایم آیات دے بہتر سے بہتر انداز سمجھن توفیق بے یمن مطابق پنی زندگی گزارن توفیق و آخر دعوانا الحمدللہ رب العالمین